ڇا ياد ڪندو منهنجون ڀينرون مان توهان جي لاء ڀاڄي کڻي آيو آهيان تازي ٻنيء تان پٽي آيو آهيان تازي تازي. ادا مهرباني. ان ۾ مهرباني جي ڪهڙي ڳالهه آ توهان اسان جون ڀينرون آهيو ابي جون سڳيون ڌيئرون آهيو منهنجو فرض هو ته مان ڀاڄي کڻي اچان مٿان چڙهي. ادا ٻي ته ڪا به تڪليف ڪانهي ڪا بس اها تڪليف آ جو مڙس اسان کي ڀلا ڪانه ڏنو. بس ادي وڏن جا فيصلا ها ها ڏي وٺ جي مٺي وڏن فيصلا ڪيا اسان کي منظور ڪرڻا پيا. ادا پاڻي پي هان ٿڌو ڪر. اي ادي ڪهڙو هان ٿڌو ڪيان جڏهن توهان جا مڙس پاڻ ڪمائيندا مٿي چڙهي. ڀلي احمد پر آهن ڪٿي مون کي ٻڌاء طبيعت ٺيڪ اٿن؟ ها ادا ٺيڪ آهن اندر ويٺا آهن. انهن ٻنهي کي گهرايو گهرايو انهن ٻنهي کي ته مان پڇان. او سبتا مئا گندڻا ڏي ٻاهر نڪريا او سبتا. پوتو پوتو ادا ٻنهي وتان اسان کي گهرايو اسان پهچي وياسين. ادا هاڻي چون ٿا اسان ڪمائينداسين ادي ڀورل سان ملو. ڇا لاء ملونس ته اسان کي موچڙا هڻي هن. اڙي نه نه موچڙا ڪونه ٿو هڻايان. باقي ڪهڙو ادا ڀيڻي اسان کي پنج پنج هزار خرچ ڏئي ويندي. اهي به ڏيندوسانو رڳو ٽائيم اچي پٽ. اڙي اڙي کلا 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 بيا ته هلو هلو اتي آ پڇا هلو اتي هل ڪتا هل. ادا ڀيڻي م تون ته هروڀرو ٿو کلا کلا ڪرين جنهن کي جيڪي اسان چمي ڏني آ نه ائين سمجهه ان کي لپري لڳي وئي. ڦٽ ڦرڙيء لاء اسان ڄڻ علاج ڪندا هون. ڪيئن ادا سبتا؟ ها ادا ابتا، ادا ڀيڻيا، جنهن کي به لڳي اسان جي ٿڪ ذري نه، اهو علاج جي لاء اسان ڏي ايندو ٿي وري وري سري سري. اسان غريب ڀائر آهيون، هي توهان جون جيڪي ڀينرون هن نه، توهان حساب لڳايو اسان کي توهان ڀانئيو گهٽ ٿا. اسان پٽ ڇا ڪيون توهان جي لاء ٻڌاء؟ ادا ڀيڻيا، هي جيڪي اسان جون زالون آهن نه، انهن ۾ جيڪو اسان جو ڪم آهي نه، اهو تون نه ڪري سگهندين. باقي جيڪو تو ۾ ڪم آهي، تون اهو ڪري ڏي نه اسان کي. اڙي ٻڌاء نه ڪهڙو ڪم اٿم؟ مون کي هٿ وارو گاڏو وٺي ڏي ته مان ڪٻاڙي جو ڪم شروع ڪيان، ميٽ به رکندم، نارنگيون به، صوف به، ڪيلا به. ۽ مون کي وري هو وٺي ڏي ڪولر هوندو آهي نه جيڪو گرم گرم ان ۾ بيدا رکي مان گهٽيء ۾ هوڪا ڏيندس بيدا وٺو بيدا وٺو بيدا وٺو. ڪڏهن ڪهڙي ڪم ٿا شروع ڪيو ٻڌايو. اڄ کان ئي اسان ٻئي پنهنجي ڪم کي پٽيون ٿا. چڱو مون سان گڏ هل ته مان توهان کي سامان وٺي ڏيان مٿي چڙهي. اسان جو ڀيريو زنده باد اسان جو ڀيريو زنده باد اسان جو ڀيريو زنده باد اسان جو ڀيريو زنده باد. جي پهريان اهڙا هجو ها ته صبح جو به سک ڏيون ۽ شام جو به. ادا! اري گهوڙا ڙي ڙي، اري سڪا ڌڪ لڳل اٿ ڙي. ائي حڪيم! او آهستي سور ٿو ٿئي. ڌڪ لڳل آ ته سور ته ٿيندئي نه. ايڏو زور ڏبو آ، دوڏا ئي ڳاڙها ڪري ڇڏيئي. اري حڪيم اهڙي دم ته نه ڏي، زبان ٿي ٻاهر نڪري. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.